موجوس ideologies أكل العلوس كم زيلو يزارب على إليكم كنا نزري أنا أنت يزرق مسيلك literally مالتي أبكر ميخايز بكذا لخ موجي عاركي موجي مجمع تزرع خيو نجار نتاي بمحارنيا هم مستزارب كبوزحات سبات ريومه شو عتميت ريوم قال ماله حجب على خيل كايوزي شو عتميت يتوب أوين ريوم ما فيديوي I don't know شو عتش حدي ولا شو عتميت شيء I don't know حجب موجي أنت استوعي أنا we don't have to take it seriously is it debate sometimes مخنياتو دمور سخانات كفوكس كريون كلوخ أنا قل قال أي تجن مساعات متس زي حتى أنا بخير قال أي تغا إذا كايدو لو كوينات صار أرثوذكسي بحث زبالة عمود أبي أحمدن أبزي تجراين إيرتران زكايدو زلو صار أرثوذكس سلطان أرثوذكس زكايدو زلو كوينات نحنا خا نزي أتعينا ينا نردو حجي موجوس أنت هاي كان يركب قدام جزانا ذكرتهم دعل لنا خلنا كمان علالم تسيلان يرنا قلب نايم قدام الحن بدفو قلنا سخا موجوس نابي أحمد مسمت أبي أحمد بتنات كمالتي بتنات كجمتها أماني ويكا بينتو كوستاني in reality خا يكون أبي أحمد زخونه يكون جن أبي أحمد أنت يمسيلك يحب أي أفتح من إذا ما يكفي تزوله موجي خات نحن موجي حيت بك يا باب يكو جبرانو حجي زي أبي أحمد قدامي نجر السخا نابي أحمد مدقاف كخمزي إرميا زبولو مسرتو أنت أصل زخونه قال ولا حد مغنياتو نسخة بهايمانوتي حاسبك طرح أبي أحمد ولا نيرترا وريرو ولا سلطان حيزو أبي إرتراس طرح أنت أصلا زخونس سخات أجان يبلك يبلسقنا حلم كله إثيوبياي أمارا إلا أورومو إلا تግራይ إلا ሁሉም ኢትዮጵያዊ በእኩል እድል አግኝቶ እኩል ዜጋ ሆኖ ደስ ብሎት የሚኖርበት ሀገር መፍጠር ነው። እስላም የለም ክርስቲያን የለም ሁላችሁም ማለት ነው። በመርህ ደረጃ በእሳቤ ደረጃ እንኳን ለኢትዮጵያ ከቻልን ለአፍሪካም ቢሆን መትረፍን እንጂ የምንፈልገው እዚህ መከፋፈል ምናምን አሳባችን አይደለም። እኛ ለዚህ ነው ከዚህም የሚጮኸው ማለት ነው። ፍላጎቶች አሉ እዚህም እዚያም፣ ግን መሸፈኛው ዘር ሃይማኖት ስለሆነ እስኪ ጠራ ጊዜ ይፈልጋል እና በውስጣችን ብዙ ችግር እንደሚኖር እናምናለን። እየለየን እያጠራን ይመስለኛል። ብዙ ሰው እየቀነስን ነው። ይቀጥላል። እናንተም አግዙን በዚህ ሂደት ውስጥ። ኦኬ እጅ ሐፋስ መልስላትን ንሳ መውዳት 50 ይጽንሑ አቡካ መልሲ ሂበይ ግን እንዳ ቆረጽ ሰደውሎ አብ ቲክቶክ ናተይ ደይ ቆርጾ አነ ማራ ይድገርመኒ እቲ አነ ድምልሶ አይ ቆርጾ ነው እቲ ንዑም ደስ ድብሎም ጥራሕ እንዳ ቆረጽ ሰደውሎ አብ ቲክቶክ ይረኺ በያዛ ቪዲዮ አብቲ ቦታ ግን መልሶለ ጽቡቅ ገይረ ንሳ ግን ከደግማ ሕጅ ማለት እዩ حق خسمع አይደለም ይዝ ህዝብ ኤርትራ አነ በጣም ይድገርመኒ ደስ ብለካ ጥራይ خسمع ደሊ حق خባስማ ህዝበይ ማሐርስ ዛረቦ ሜሮን ድመለሶ ጥራሕ አይተምጽዎ አነ ድመለስኮ አምጽዎ አነ ኮ ሓደ ሰብ ከን 4-5 ገጠሙ ዕለት ማሊ መንዶም ሳይድ ኔሪ ኣብቲ ቲክቶክ ኩሎም ኮ ሓደ ዓይነት ምርዳእ ደሎም እዮም መጽዮም ደብድሁን ነይሮም አነ ግን ሳሞ ዳታ ኣብ ቃለ ይወደያ ማለት ኤንወይ እንታይ ናብቲ ምላሽን ከይድ ሜሮን እንታይ ድብል ደሎ ናአቢ ትድግፎር ለኻስ በሃይማኖት ይኻ ካላይካስ አቢ ናይ ኦርቶዶክስ ፀረ ይብለካሎ ታክት ብሎ ትኽእል ሕጂ መጀመሪያ አቢ እንታይ ሕልሙ ሰሚዕኹም ወይኹም አምሓርኛ ደይ ሰምዑ እንታይ ብል ነይሩ ናይ ብልጽግና ራእይ ሙስሊም ይኹን ክርስቲያን ይኹን አምሓራ ይኹን ኦሮሞ ይኹን ኩሉ ክብልጽግ ዝደሊ እሱ ኢናትና ራእይ ብለኩም ኣሎ እንታይ ዲኹም ትሰምዑ አቢ ንኦርቶዶክስ ከጥፍእ ዝደሊ ተዝኾንሲ እንታይ ክገብር ነቶም ክልተ ጳጳስ ዝተባእሱ ኣብ ኦርቶዶክስ ኣተዓሪቕዎም መልስ እስካ ሕጂ ዋ ምክንያት ምሳንኩም ስነ ሃይማኖት ጋር ተከደለኩም ዘይው አቲ ወደ መጀመሪያ አቢ አይኮነን ኮን አዲስ አበባ ድመርሓዶ ለኢትዮጵያ ድመርሓዶ ሕግ ኮይ ድመርሓዶ አይትከታተለው እንዲኩም ፖለቲካ ናይ ኢትዮጵያ አነ ወላ ምስ ወደኩስ ይልኩም ከአቢ አሕመድ አብዛ ሓለፈ አነ ወላ እንድሕተ ሳይረ ከይደሲ ድሕር ሕጂ ነምጾ ምሕደራ ድሕር ሕጂ ድመጽ ምሕደራ ምስ ዘሎ ሕግ ዝቕጽል ኣምበር ምስ ዝነበረ ይኮነን ሕግ ክነግሲና ንቃለስ ዘለና ኮይልኩም አይትሰምዑ እንዲኩም ኣብቲ ብልጽግና ዝብል ራእሲ ትግራዋይ ኣሎ አምሓራ ኣሎ ኩሉ ተሳቲፉ ኸይድ ኣሎ ማለት ስለዚህ እዚ ዓይነት አካይዳኻ ኣብ ምድርና የድልና ካብ ኩሉ ሃይማኖት ደሳትፍ ካብ ኩሉ ብሄር ካብ ኩሉ የስ ሕግ ድመርሓና ማለት እዩ ተደይኮነ ኤንጠ ዳውን እናገበርካ ኦርቶዶክስን ሙስሊምን ጥራይ ክመርሑ ከምኡ ድባሃል የለን ንሃገር ኤንጠ ወላእን ዋጋ ከፊሎም ኣብ ኤርትራ ኦኬ ከምኡ ድባሃል የለን ኣብ ዘመን ኢሳያስ ኤንጠ ዳውን ጌርኩሞ ይኹም ኣብ ዘመን ሞጎስን ከምኡ ድባሃል የለን ኣነ ካብቲ ሓደ ድቃለሰሉ ዕላማ መሰል ሃይማኖተይ ኣብ ዓደይውን ክኽበረለይ ድቃለሰሉ ኣለኹ ራእዩ ክትፈልጦማ ናተይ ጥራሕ ደይኮነስ ናይ ኩሎም ኤንጠ መሰሎም ዝኽበረሎም ሃገር ክምስርት ድቃለሰሉ ክትፈልጡ ማለት
نصوت هيكون عندنا يس معرئة تجبأنا تا إيرترا نأرثوذكس نمسلم نقالت نبينت نقولاتنا معرئة تجبأنا سبب دل أيه ملخ هاجرنا حباري إمنتنا يقلي هوديا تلازم ميرون تعيشوا هذا لخا ميرون تلاقطري هذا لخا ولا أنا يردان أجها زليل كاسن أرثوذكس كتفيدك على سلو أنت خاطرين هذا لخا مس أبي أحمد كو بعد دياقون كبر دبهنا أرثوذكس قال كو يسرح له مونو أرثوذكس تفت خوينا ديغدفو أنت أنا بعند دنكورنا يا أخو تخد لهم أنت يحواتنا أنت بيجاهم دول بجزء أنت هيد دولو أبي أرثوذكس كتفي دكال السلة ولا الخ بينت أسلة دخانة أرثوذكس زخانين كم عايم بالكامل أنا أبي بينت أسلة دخانة كم كنت دقفر لهم سنة يسلة دسرح لهم بلسقنا أنا بلسقنا يدقفه دخنة يتسلي بتعمي دخنة تتسلي جوز كلنا سدت دخنة بتعمي تصلوا دخنة بتعمي دخنة يقول لك على اللغة دخاي بالكوان دخنت جوز كلنا ايفوتوني بلصقنا بتعمي الفوتو هاجر كتبلصق علوا حزبنا خبلصق علوا سدت جوز كلنا نصلاينا نهبون احنا ስለዚህ አርማ ድኽነት አርማ ጽልኢ አርማ جوز كلنا ኢሲያስዩ እሱን መሰልቱን ተጸራሪቆም ይለዩላ ኣብ ሃገርና እንታይ ክመጻሎ ብልጽግና ክብለካ ከለኹ ብመንእሰያት ኤርትራውያን ከምዝና አብይ አሕመድ ማይንድ ዘለዎም ብልጽግና ሒዞም ዝትስኡ ሰብ ራእይ ክትንስኡ ኣለዉ ኢሎም ይቃለስ ኣለኹ ኣነ ሓደ ማለት ስለዚህ ሜሮን أي تجاجي لب جبر أبي أحمد أرثوذكس كتفا يكون عندك على سلو نا أبي أحمد حسابات كتصلوت خليها تكالو صوت خليها زي كون حصوت جن أي تسكمو أي تتسلم بعلو وطي بقى ينقركم على مسلم هون كريستيان بحبار زمن جولا زمن تقولا إثيوبيا مصر تيدك على السهول يا أبناء مسلم بعلات كيدو مسوم كبع لأبي أحمد أي رأهم وديهم أبناء أرثوذكس بعلاو خيدو خبع لا يرأهم وديهم أبناء بينتهم كمو مرحا هاجر كوي أب كل شيء تفعله ስለዚህ ንአብይ አሕመድ ስለድጸላኻስ ንኦርቶዶክስ ከጥፍደሊ አታዝገይር ፍርሕታ ኤርትራውያን እዋ anyway ከምዚ ዳረዳ ኣናኩም ግን ከይድና ንስኹም ቪድዮ ተዛረቡ ተቆረፅታት ስለድለይ ምላሽ እንዳሃብ ከይደ ማለት ሼር ግበርዎ